تازه‌های تاجیکستان و جهان از تقدیم شما از برنامه اخباری آزادی. بینندگان عزیز سلام. در برنامه امروز 22 اپریل این موضوع ها را داریم. یا نرخ را پست کنید یا از پروازهای چارتری محروم می شوید. ضرب الاجل اجنسی اویاتسیای گراژدانی تاجیکستان به 4 شرکت ҳавоии روسیه. боздошти мақомоти Абдулҳақ Обидов пас аз суханронӣ дар маросими дафни тоҷикободӣ мақомот гуфтанд ӯ ба салафия муттаҳам аст. صبح امروز مقامات جزئیات قضیه را شرح دادند. و ادامه بحث دادگاهی پدر و مادر یک دختر بیماری توجیک اطراف خانه توفه کرده شیخ عرب. من با دکازد میکنم که کودک من کلان کارگیم در خانه من. агентии авиатсияи шаҳрвандии тоҷикистон ба 4 ширкати ҳавоии русия ки парвозҳои чартерӣ анҷом медиҳанд барои поин бурдани нархи билетҳо 2 рӯз моҳлат дод. дар акси ҳол аз ҳаққи анҷоми парвозҳои чартерӣ аз тоҷикистон маҳрум мешаванд. икром сӯпонзода раиси оҷонсӣ мегӯяд имрӯз ин талабро дар як ҷаласаи хос ба ширкатҳои уральские авиалинии ютер, сибир ва северный ветер дар миён гузоштанд. ба гуфтаи сӯпонзода санҷиши онҳо маълум кард ҳатто нархи аввалияи парвозҳои чартерии ширкатҳои русӣ ки аз 10 000 сомонӣ оғоз меёбад беасос баланд буда, қимати он тавассути миёнравҳо боз ҳам бештар шудааст. мамброни кумитаи давлатии амнияти миллӣ сархатиби масҷиди ҷомеаи марказии ноҳияи шоҳмансур Абдулҳақ Обидовро боздошт карданд. мақомот гуфтанд ин рӯҳонӣ ҳамроҳ бо 4 нафари дигар ба пайравӣ аз ҷараёни мамнӯи салафия муттаҳам мешаванд. назари Абдулҳақ Обидов ва пайвандонаш дар робита ба ин ҳодиса ва иттиҳоми эълоншуда дастрас нест. ҷузъиёти бештар дар гузориши мулраҷаб Юсуфӣ ва Амриддин Олимов. عبدالحق عابدов یا مخصوم عبدالحق در مسجد پشت سر من مسجد مرکزی ناحیه شاه منصور شهر دوشنبه امام خطیب بود. درباره بازداشت این روحانی روز 21 اپریل سامانه بامداد خبر داد و صبح امروز مقامات جزئیات قضیه را شرح دادند. در خبرنامه‌ای که دفتر مطبوعاتی کمیته دولتی امنیت ملی نشر کرد آمده است عبدالحق عابدov با عضویت در حرکت ممنوع سلفیه متهم می شود. حالا با او 4 نفر از ساکنان شهر وحدت و ناحیه رودکی هم بازداشت شدند. از آنها ابوذر شوخیف، عبدالله محمدالله، عزیز ترکوف و احمد خواجه تبرف نام میبرند. مقامات گفتند نسبت آنها پرونده جنایی باز شده است. سرخطیب مسجد مرکزی ناحیه شاه منصور با عضویت در جریان ممنوع سلفیه در حال متهم می شود که برخی رسانه‌ها بازداشت روحانی را به یک برآمد او در مراسم دفن دامالله حکمت الله ربط دادند. روز 21 اپریل سامانه مستقل بامداد مستقر در پراگ نوشت عبدالحق عابدov برای سخنرانی بحث برانگیز در مراسم دفن دامالله حکمت الله دستگیر شده است. سرخطیب مسجد ناحیه شاه منصور در مراسم دفن دامالله حکمت الله در روز 13 اپریل او را یکی از پیشواهای بزرگ ما نام برد. همصحبتان بامداد گفتند مقامات امنیتی در این مقایسه گویا اشاره ها به پرزیدنت کنونی تاجیکستان امام علی رحمان را دیدند که سال 2016 با قبول یک قانون ویژه پیشوای ملت اعلان شد. در خبرنامه دفتر مطبوعاتی کمیته امنیتی ملی در این باره اشاره نشده است. مسئولان کمیته دین تنظیم عنعنه و جشن و مراسم ها نهاد نظارت کننده امور دین در کشور هم با پخش یک بیانیه گفتند که بازداشت سرخطیب ناحیه شاه منصور به برآمد او در مراسم دفن دامالله حکمت الله ربط ندارد. کمیته دین از رسانه ها و جامعه شهروندی خواست به هر گونه سر و صداها که سخنرانی عبدالحق عابدov در مراسم جنازه را همچون عامل بازداشت معنی داد میکنند داده نشوند. عبدالحق عابدov ختم کرده دانشکده اسلامی تاجیکستان بوده در چند مسجد شهر وحدت امام خطیب بود. او را سال 2017 سرخطیب مسجد مرکزی ناحیه شاه منصور انتخاب کردند. مولا رجب یوسفی، امرالدین عالموف، آزادی دوشنبه. ضمناً пайвандони азиз Турков яке аз боздоштшудаҳо гуфтанд ӯро субҳи 21 апрел аз манзили зисташ дар шаҳри Душанбе дастгир карданд. ба нақли онҳо манзили зисташро тафтиш намуданд ва ҳар китобе ки пайдо карданд бо худ бурданд. аксари боздоштшудаҳо ба ҳам риштаи хештаборӣ доранд. онҳо гуфтанд ки мақомот хонаи чанд наздики дигарашонро низ ҷустуҷӯ намуданд.
یک کمیسیه آمریکا روز چهارشنبه توصیه داده است که حکومت این کشور تاجیکستان را همچنان در رویخط کشورهای محدود کننده آزادی‌های دینی نگه دارد، چون مناسبت آن با دینداران و اقلیت‌های دینی چندان تغییر نکرده است. کمیسیه آمریکا برای آزادی‌های بین‌المللی دینی در گزارشی که روز 21 اپریل نشر کرد گفته است حکومت تاجیکستان سال 2020 نیز نگذاشت که افراد اعتقادمند آزادانه از حقوق خود برای آزادی دین بهره برند. همکارم میرزانبی خالقزاد این گزارش رو پیگیری داشت و حالا با ما در استودیو است. درود بر شما. خوب، در این گزارش دقیقاً درباره آزادی‌های دینی در تاجیکستان چی گفته شده است؟ ببینید، اقلیت‌های مذهبی تمام ادیان زیر فشار بودند و بخصوص پیروان جریان سلفیه که در تاجیکستان یک جریان افراطی و ممنوع اعلان شده است. در این گزارش که هر سال نشر می شود آمده است در تاجیکستان هر آیین و یا قاعده دینی را که حکومت مخالف به ارزش‌های مذهبی حنفی می شمارد خارجی نامیده و آنهایی را که این گونه آیین‌ها را اجرا می کنند جزا می دهد. و در گزارش آمده است که سرکوب آزادی‌های دینی در تاجیکستان از سالهای پیش ادامه داشت و حکومت از سال 2017 بیشتر از 2000 مسجد را که به گفته مقامات ثبت رسمی نداشتند به چایخانه و مکتب و دیگر مؤسسه‌های دولتی تبدیل داده است. عین زمان در گزارش سالانه این کمیسیه آمده است که حکومت تاجیکستان با نگرانی از افزایش گرفتن تندگرایی مذهبی در عموم آزادی‌های دینی را محدود کرده است که این برعکس عقیده‌های افراطی و تندگرایی دینی را زیاد می‌کنه و بر ضرر کشور بوده است. خب، با شما گفتید کمیسیه توصیه داده است که تاجیکستان در رویخط کشورهای محدود کننده حقوق دینی نگه داشته شود. این برای کشور چی معنی دارد؟ بنشاءالله پیش از جواب به این سوال شما میخوام واضح کنم که کمیسیه آمریکا برای آزادی‌های بین المللی دینی یک نهاد مستقل است که آزادی‌های دینی در جهان را نظارت میکند و به حکومت آمریکا توصیه میدهد سیاست‌هاش را با شریکان و دیگر کشورها چگونه پیش برد، تنظیم کند. فهرستی که تاجیکستان سال پنجم است در آن شامل می شود رویخط کشورهای مورد نگرانی خاص است و جای آن کشورهایی است که وضع آزادی‌های دینی در آنها بد است. کمیسیون واقعا توصیه هم داده است که آمریکا بر ضد آن مؤسسه و یا افرادی که حقوق دینی مردم را زیر پا می کند فشار می آورد، تحریم جاری نماید و از دسترسی به حساب بانکی و یا مالکیت اگر در آمریکا دارند محروم کند. واقعا گزارش همین شام دیروز نشر شد و آیا واکنشی از مقامات رسمی تاجیکستان هست؟ تا به حال چیزی گفتن در این باره؟ بله شالا، واقعا دسترسی ما شد. ما به افشین مقیم سخنگوی کمیته دین مراجعت کردیم و او پاسخ کتبی به ما فرستاده است که این را اینجا دقیقاً برای بیننده ها میخوانم. چنین شیوه بهادی یک ذیل به سطح آزادی دینی در کشور ما منصفانه به نظر نمی رسد. نمونه برجسته همزیستی دینی و مذهبی که در جامعه تاجیکستان دیده می شود شاید ما حتی در بعضی از کشورهای پیشرفته شاهدی آن نگردیم. این است پاسخ کمیته دین. در واقع سال گذشته وزارت امور خارجه تاجیکستان با عصبانیت به یک گزارش وزارت امور خارجه آمریکا درباره حقوق انسان در کشور واکنش نشان داد که در آن هم حکومت تاجیکستان را برای به احترامی به حقوق دینی مردم تنقید کردند. وزارت گفت که تاجیکستان چون عضو کامل حقوق جامعه جهانی اکثر پیمانهای بین المللی در ساحه حقوق انسان را به تصویب رسانیده عهده‌داری‌های بین المللی خود را در چارچوب آن سندها به مسئولیت اجرا می نماید. تشکر زیاد و تشکر که این صحبت را با ما کردید. دادگاه عالی تاجیکستان حکم دو دادگاه دیگر را که به یک مرد حق زندگی در خانه ҳамсари собиқ را در دوشنبه داده بود بکار نمود. رادیو آزادی در اول ماه گذشته ضمن شکایت فرشته غنی و گزارش داد که این زن از پیوسته به نفع شوهر собиқаш حل شدن بحث دادگاهی اعتراض داشت و می گفت حق زندگی در منزل توفه شده به دخترش را ندارد، زیرا در لحظه های وزنین اویله را ترک کرده بود. سروینوزی روح‌الله موضوع ادامه می‌دهد. دادگاه عالی تاجیکستان حکم دادگاه ناحیه سینا و شهر دوشنبه را که به یک مرد حق زندگی در خانه ҳамсари собиқ را داده بود بکار کرد. دادگاه عالی پرونده را برای بازبینی به دادگاه ناحیه سینا برگرداند. سفر محمداللهیف ساکنی 55 ساله ناحیه قبادیان از کمترین مردان تاجیک بود که دادگاه او را در منزل ҳамсари собиқаш مسکون کرد. او 2 ماه اخیر در یک حجره منزل در دوشنبه زیر یک بام با زنی سابق و 2 فرزندش به سر میبرد. قرار خودش 2 تا قرار خودش 3 تا شهریه 1 تا ناحیوی را بیکار کنه.
ҳоло ӯ аз якбора бекор шудани чанд қарори додгоҳҳо ҳайрон мондааст ва аз қарору таъиноти зидду нақиз розӣ нест ва дар як муроҷиаташ аз чанд ниҳоди давлатӣ аз ҷумла аз дастгоҳи раиси ҷумҳур, ду палатаи парлумон ва шаҳрдори Душанбеву раиси додгоҳи олӣ хостааст ба ин мушкили ӯ расидагӣ кунанд. аппарати президент биё манам файрод кунам, маям файрод кунам, бо якта вай шавад мисол суди олӣ дар судиҳои олӣ қатъи бишинем мисол ман бо доказат мекунам ки кӯдакам ман калон карагем дар хонаи ман 2 рӯз пеш ай хонаи тоҳфакардаи шайх муҳаммад 2 рӯз пеш ай ҳамин мо ақабодиён кӯчидем омадем. нигаронии ин мард дар ҳоле аст ки худи додгоҳи олии Тоҷикистон ҳанӯз 15 феврал ба зиндагии ин мард дар манзили ҳамсари собиқаш иҷоза дода буд. радиои озодӣ дар аввали моҳи гузашта зимни шикояти фаришта ғаниева ҳамсари собиқи маҳмадуллоев гузориш дода буд ки ин зан аз пайваста ба нафъи шавҳари собиқаш ҳал шудани баҳси додгоҳӣ эътироз дошт ва мегуфт шавҳари пешинаш ҳаққи зиндагӣ дар манзили туҳфашуда ба духтарашро надорад, чун дар лаҳзаҳои вазнин оиларо тарк карда буд. хонаро ба духтари 9-солаи хонадон амири Дубай шайх Муҳаммад бин Рошид туҳфа кардааст. хона 3 ҳуҷра дорад ва бо қарори додгоҳ яке аз онҳо ба ин мард дода шудааст. фаришта ғаниева ки бо Сафар Маҳмадуллоев 10 сол зиста аз ӯ 2 фарзанд дорад, мегӯяд шавҳараш дар давраи сахти зиндагӣ ва бемории духтараш онҳоро тарк кардаву кӯмаке накард ва ҳаққи зиндагӣ дар ин хонаро надорад. ғаниева мегӯяд ҳарчанд тамоми мурофиаҳои додгоҳӣ ба нафъи шавҳари собиқаш анҷом шуд, аммо далелҳои нав дар парванда боиси бекор шудани чанд қарори додгоҳ гардид. имрӯз пайравони тоҷикистонӣ Владимир Ленин зодрӯзи доияшонро пешвоз мегиранд. ҷо ёдоварист ки солҳои босозии шӯравӣ ва соҳиб истиқлолии Тоҷикистон даҳҳо ҳайкали Ленин барчидаву маҳв гардиданд, вале дар ноҳияи Муминобод пайкараи Ленин боқӣ мондааст ва Маҳмудҷон Раҳматзода дар ин бора гузориш медиҳад. охирин пайкараи аввалин асосгузори давлати социалистӣ дар ҷаҳон Владимир Ленин дар маркази ноҳияи Муминобод дар ҷануби Тоҷикистон ҳифз шудааст. ин ноҳия дар замони шӯравӣ ноҳияи Ленин ном дошт. пайкараи Ленин дар рӯбарӯи бинои раиси ноҳия қарор дорад. мақомот дар Муминобод мегӯяд то замони ноҳия вуҷуд дорад муҷассамаи Ленин ҳифз хоҳад шуд. лутфия шарифзода раиси ноҳияи Муминобод гуфт пайкараи Ленин ба касе на тангӣ ва на зарар овардааст. ҳайкали Ленин то рӯзе ки Муминобод ҳаст, ҳайкали Ленин нигоҳдорӣ карда мешавад. дар рӯзи таваллуди Ленин дар пояи ҳайкали Ленин гулчан баргузошта мешавад, хотираи ӯ посдошта мешавад, ӯ як гирдаш бо обод карда мешавад. раиси Муминобод барчида нашудани муҷассамаи Ленин дар Муминободро гуфт бо вуҷуди аъзои ҳизби халқии демократии Тоҷикистон будан нони шӯравиро хӯрда бузург шудааст. соли 2014 ҳукумати ноҳияи Темурмалик барои тармиму бозсозии муҷассамаи Ленин $1500 сарф карда буд. муҷассамаи Ленин ҳам дар ноҳияи Темурмалик дар паҳлӯи бинои раиси ноҳия қарор дошт. ҳоло он муҷассама барчида шуда дар ҷои он майдони нишон дуруст карда истодаанд. то чанд соли пеш муҷассамаҳои Владимир Ленин ҳамчун мероси даврони шӯравӣ маркази ҳамаи шаҳру ноҳияҳои Тоҷикистонро зеб медод. аммо бо тадриҷ ҳайкалҳои Ленин бо рамзҳои муосири давлатдории Тоҷикистон ва асосан бо пайкараҳои Исмоили Сомонӣ, парчам ва ё рӯдакӣ иваз карда шудаанд. нахустин таҷрибаи кандани ҳайкали Ленин аз майдони марказии Душанбе дар тирамоҳи соли 1991 хотираи манфиеро ба ҷо гузоштааст. ин иқдом дар моҳи сентябри соли 1991 мавҷи эътирози тарафдорони ҳизби коммунистро ба бор овард ва ба силсилаи гирдиҳамоиҳо идома бахшид. бисёриҳо ин воқеаро оғози ҷанги дохилии Тоҷикистон мешуморанд. ахбори озодӣ инҷо ба поён мерасад. ташаккур ки моро ҳамроҳ будед. фаромӯш накунед фардо шуморо бозам мунтазирем. дар ҳамин ҷо бо хабарҳои тоза худро эҳтиёт кунед ва худо нигаҳдори ҳар як шумо.